الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا وسهلا فيكم، يلا حيهم. معكم أبو ماجد أو بطران السيديا. هذا ما هو بدرس، ولكن هذه شرح طريقة حذف الأدوات أو البرامج اللي محملها من السيديا، مو من برنامج، يعني محمل برنامج من برنامج محمله من السيديا، لا، اللي مباشرة حملته من السيديا وتبي تحذفه على طول. هذه هي الطريقة. الآن أنا بعلمكم الحين أو راح أشرح على أداة كانت في الشرح الماضي، شرحت التركيبة، راح أحذفها الحين، أنا ماني محتاجها، راح أحذفها عشان أشرح لكم طريقة حذف الأدوات في السيديا. وهذا الشرح طبعا الزميل سلطان طلبه مني وسويته له. طبعا نروح على manage من هنا، بعدين package، بعدين تنزل تدور اللي حملته، اللي حملناه قبل شوي، هذه ندخل عليها ونضغط من في بعدين ريموف. بعد ما نضغط ريموف نضغط كونفيرم، بعدين نسوي إعادة تشغيل للجهاز، بعدين تلقى الأداة بح. إذا استفدت انشر المقطع، غيرك ترى ما يعرف كيف يحذف الأدوات ومتوهق فيها و الله يعينه، فانشر عشان تكون في سبب سعادته أو الفائدة للجميع. أتمنى أنكم تسوون لي follow في تويتر عشان يجيكم كل جديد، مو شرط تسوون follow بس تابعون تغريداتي، لا تسوون follow، تابعوا تغريداتي زين. والسلام عليكم ورحمة الله وبركاته.